کنگهه کنگهه هي 4 ڪلاڪ ٿي ويا آهن، هي ڇا چانهه ٿو پچائين يا پاوا ٿا پچن اهي؟ پوء سائين تون به ته چانهه جو ڪو اڌ ڪوپ پي نه. هاڻي هيڏو سڄو ديڳڙو ٺاهيو اٿئي، ائين کڻي سڄو ڪونارو اڳيان رکندين پوء پيو چانهه جا ڪوپ جي هڻ هڻان هڻ هڻان. چانهه آ شربت آ. پوء هاڻي چانهه پيئڻ تي به ڪروڌ نه ڪر، چانهه ٺاهه صحيح طريقي جي سٺي پچائي. هاڻي صفا ڪم صحيح نٿو ڪرين تون. مان ٺاهيان ٿو نه غلامي تنهنجي ڪيان پيو ٿو اڃا انهي کان وڌيڪ ڪهڙي اها ڪهڙي غلامي آ يار، ڪلهه برتن هٿ ڪپڙا ڌوتئي اهي اتي ئي ڪن ٿيا پيا آهن داغ نه لٿا آهن هو ٿان ڏس هتي انهن ۾ واري پئي آ اٿئي هڪ ڪم تون صحيح نٿو ڪرين يار. اڙي ڪپڙن ۾ جاني چقمق لڳل هيو ايڏو هيئن هڻي برش هڻي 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 مان چيو پاسيرو پٽجي ويو پاسا ويا هليا پر ڪپڙا صاف نه پيا ٿين مان ڇا ڪيان پر ڏس مان سڀ سڄي ڳوٺ کي خبر آ سڄي ڳوٺ کي خبر آ ته مان تنهنجي غلامي ڪندو آهيان. ٻاهر ويندو آهيان گهٽين ۾ ته به چوندا آهن اوهو زال جو غلام زال جو غلام. انهي کان وڌيڪ مان اڃا تنهنجي لاء. پوء ڇا آهي نالو اٿئي زال جو غلام ڪو مذاق آهي ڇا؟ ڳوٺ ۾ ڪير آهي پنهنجي ۾ زال جو غلام؟ ٿي ئي نٿو سگهي نه. پوء؟ ڇو جو غلامي نٿا ڪيون ته پادر ٿا کائون. مجبوري آ غلامي ڪرڻي پوندي. غلامي ٿيل ڪو وڏو هڪ نالو آ عهدو آ هڪ. صحيح طريقي سان اها چانهه پچاء مان کي ڏي جلدي ڪر ته پوء ماني به اڄ پچائڻي اٿئي صحيح آ ۽ هو جيڪي ريليون ڪڍي رکيون هيم چار پنج اهي به ڌوئڻيون اٿئي صحيح طريقي جون ڌوئجانء هاڻي. اي پنج ريليون نه لاڳيتو مان هڪڙي ڏينهن ۾ ڪيئن ڌوئيندس چئي يار خيال ڪر ٿورو احساس ڪر يار. ڇو ماني ڪونه ٿو کائين ها نه؟ ڌوئڻ ۾ ڇا آهي ڪوئي مري پوندو آهي ڇا؟ چار رليون اني چار رليون بس چانهه مون کي پيا بس چار رليون پوء بس ڪيئن بگي چئين ٿو زال جي غلامي ٿو ڪيان. باقي هي پنهنجي ابي جي غلامي ٿو ڪيان ڇا؟ هي چانهيون ٺاهي مانيون توکي پچائي کارايان ڀاڄيون توکي پوء ظاهر ڳالهه آهي ڏيندين نه ڏس زال ڄاڻ ائين پوري ڳوٺ ۾ ڪنهن جي زال آهي. هوندي به ڪونه الله تعاليٰ کاڌل آهي. سڀ ڪجهه کايو ويٺي آهي اهڙي ڪا زال الله ڪري ڪنهن کي ملي به نه. ڇا ٿو چئين ڇا چوين ٿو. مطلب انهن کي ملندو وري تنهنجا مقابلا ڪندا نه سمجهندي ڪر نه تون سهڻي آهين معنيٰ اهڙي الله ڪري ڪنهن کي به نه ملي سهڻي سمجهندي ڪر. ها چانهه پچاء چانهه پچاء صحيح طريقي سان کنڊ وڌيسي ڪلهه به پيائي صفا ڦڪي هئي. يار هڪڙو به صحيح آهي ويٺو آهي. پوء اهو چانهه چکي ٿو چٽي ٿو اهو چاهي اهو چاهي. چيڪ ڪري. اها ڪٿان سکي آهين باهه لڳئي. هوٽلن کان سکيو آهي نه هوٽل وارا به ائين ڪندا آهن ائين ڪري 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 هيئن ڪري. ائين نه ڪر ماڻهو غلط سمجهندئي. چريا. ٺاهه ٺاهه چانهه ٺاهه مان ويٺي آهيان ته سڪون جو مان هتي سڌي ٿي ٿي ويهان ٺيڪ آهي. مري ٿو مري ٿو مري ٿو نه مري ٿو نه هاڻي خبر پئي آ نه ڪيئن گهر جا ڪم ٿيندا آهن ٻاهريون ايندا حڪم هلائيندا ايندا ماني ڪاٿي آ چانهه ڪاٿي آ اهي ٻاهران اچي ڪري حڪم هلائيندا هاڻي خبر پئي اٿئي نه. الزام نه هڻ مان ڪڏهن به تنهنجي سامهون حڪم نه هلايو گهر ٻاهران جيئن ايندو آهيان عزت سان جيڪي گهر جا ڪم ڪار رهيل پيل آهن اهي پنهنجو ڪندو آهيان. پوء توکان پڇا ڪندو آهيان، ڏي يار مانيڙي کاڌئي؟ تو چيو نه کاڌي آهي. اٽو کڻندو آهيان، ڳوهيندو آهيان، تئي تي ماني پچائي ڏيندو آهيان. الزام نه هڻ. صحيح آهي نه، ته اهو ڪم ڪرڻ کپي نه ماڻهو کي. ڪيان ٿو ڇا ڪيان يار. زال سان گڏ زال جو غلام ائين ئي هوندو آهي ماڻهو. ڪڍ ڪڍ جلدي ڪر، مٿي ۾ سور پيو آهي. حاضر حاضر. اچي. دودھ پتي چانهه تنهنجي مٿي جي سور کي هميشه لاء ختم ڪرڻ واري چانهه. رزق ڪيئن لڳو؟ هي چانهه پچائي ٿي. 10 چڪر چيو ته مئي، 10 چڪر چيو ته مئي ته چانهه. هي ڪا بت چانهه ئي آ. اڙي ته پوء باهه ئي نٿي ٻري. چانهه چانهه پچائي ٿي چانهه. باهه ئي نٿي. هڪڙو ڏس ڳالهه ٻڌ شازيا. هي چانهه. باهه نٿي ٻري منهنجو ڪهڙو ڏوهه آهي ۾ يار. باهه ئي نٿي. پتي ڪونه اٿس پتي ڪونه اٿس. کنڊ وڌمانس. هڪڙو ٽر هاڻي تان. هڪڙو ٽر هڪڙو منٽ کنڊ وجهي تون پي جا ها کنڊ وجهي. باهه لڳيس ڪا چانهه چي ته زال جون غلاميون ڪندو آهيان ڪم ڳڻي ٻڌائي ٿو. چانهه پچائي ڀلي تر ٿورڙو ڏنڊو هجيس.